آنی سا دوائی میڈیسن اسپیشلسٹ دیمات کا تو ای بابتا مروچی شربدار وشکنوں کا میں موضوع سرحال زیابتیز یا شکری نادرائی نما ای اوالہ روٹائن تا یا کہ اسپیشلسٹ گو میں سبجیکٹ و ٹاپک آگو سیادی داری واجہ ڈاکٹر ارشاد احمد کوسو واجہ وشد کے مراکشن نربان ڈاکٹر ارشاد احمد کوسو مدام مراکشن کہتے ہیں ماشاءاللہ بلوچستان اوالہ ایک مزن نامی شوگر و ڈائبٹیز اوالہ ایک مزن جوہد دے کنگائیں تو نادرائی دیما برگائیں اور ای اوالہ ما گوشہ لوٹنٹ کے ڈاکٹر صاحبہ ما گیشن جو سپورٹس کریں اور میں دہمی ایک مہمانی ہم ساڑی بتا ہوں کہتے ہیں مراکش تو کا اوار بھی گوں میر شیخ بلوچ کیا اسٹڈ ایڈوکیٹ جرنل ہیں آہم ای اوالہ ہمارا ہوں سرپریدہ اور میں ڈاکٹر بنداتا تھینی مگر رہے اولی جستا کہ تو شوگر نادرائی بابتا ہمارا سرپری بے چنچو ای نشانی پجار چیا جی شکر نادرائی کہتے ہیں شکر کہتے ہیں میں زندگی واسطہ بات ضروری ہے ہونے شکر مطلب جنا ہوں یہ شکر ہے کہ بات چاہے یا دیگر جگہ مان کرنا لیکن شکر ہونے تحاستے ہیں شکر اچھو ہے کہ گاڑی واسطہ پیٹرول ضرورت ہے ہمارا دیگر زندگی کاروبار کرنا واسطہ گپ جنا واسطہ تشک واسطہ ہمارا شکر ضرورت ہے لیکن شکر یک مقدار برز بھی فضا نادرائی جوڑ بھی یہ نادرائی ہے کہ اثرات بہت زیادہ ہیں نی شما گپ جنے کہ مردمہ چھ معلوم بھی نی اگر شکر برز بھی تو شکر آمیشی کہ آپ پیشاب ذریعہ خارج بھی مس ذریعہ خارج بھی تو ہمیں اچھ پھلا مس باز کھائے پیشاب باز کھائے اگر ظاہر ہے آئیں آوار کے ہستے ہیں آف رہو تو مردمہ تن گیڑ آپ تنی بھی آئیں آف ورگ ضرورت بھی آپ بار بار رہو آف بار پھلا اسی کہ یہ شکر کے ہستے خوراکی جسمی اسی کمی بھی بغیر تو آئی وجہ مردمہ نان باز وار اور نان کہتے ہیں اسی کارن آئے وزن کم بھی آنا رہو آئی باز کمزوری محسوس بھی اور دومی گپ اسی کہ انفیکشن کے اثر وہاں گوشن جراثیم آش بھی چاہے وائرل بھی یا دیگر جراثیم باز بھی آئی اور دومی اصلی کہ یہ ہونے کی نالی اصلا اسی متاثر کر ہمیں وجہ کے اصلی چمہ گوشہ دیگر جگہ کہتے ہیں دلیں دماغیں پاداں یہ کلا متاثر کا گردائیں یہ کلا متاثر کا جی بازوان جی شرف دارا ما مجلسہ دیمترہ بریں ما یک اوشتی یک سوتی نمگا رویں یک سوتی گوشدار کا پاد اور تی مجلسہ دیما بریں اور میں اولا میں دومی گیسٹ ہم ساڑی ہیں تو آہم میر شیخ بلوچ آئیے ہم سرپری دین جرنل صحت والا کے صحت یہ خیالداری کرنا انسان اویرنیس سرپدی چیز ظلم ہے گومی سوتا بات پر مجلسہ دیما بریں جی
دپا دل سچی دپا توار مبی چومن کسی بے قرار مبی چومن کسی بے قرار مبی دل سچی دپا توار مبی چومن کسی بے قرار مبی چومن کسی بے قرار مبی جی شربداراں اکرم دی پدا وشت کے مجلس دے مارا ہوگا ہے ماں بے ستران کرنے جاتے ہیں جان سلامتی حوالہ جان سلامتی نادرائی حوالہ بل نادرائی سک بازا بل یک نادرائی شوگر حوالہ کہ بلوچے شکری گشا انگلشا ڈائبٹیز تو اسے نادرائی سک کش ودگاہ ہیں چونکہ ڈاکٹر ارشاد احمد کوسو صاحبہ یہ لت نشانی ہم گشتا پجار گشتا بلے میں معاملہ میں بلوچستان والا چارے بھی بعض معاملات استا یک کہ پدمنتی ناسرپتی نازانتی یا ہوتی علاج نہ کرنے گئے یا صحت تا مان یا رگیں بعض معاملات استا تو ای بابتا لازم اویرنس سرپدی میں مراکش مقصد ہونے سے کہ ماں بیوی محلو کا ہم چونکہ ماں سرپد میں تو ای حل میں نو چونکہ میں دوہی مہمان شربداراں ایڈیشنل ایڈوکیٹ جنرل میر شیخ صاحب موجود ہیں اکرم دیوش وشت کے مراکشہ میر شیخ مدام مراکشہ کہتے ہیں وما مدام یہ سرپدی وزاتا شمار سرکھنے جو ہدا کنے ہاتھ سماجی معاملات یا وانگی معاملات ہم سرپد ہیں و بلوچستانی دیگے اویرنس و سرپدی امداری وہ تی فیلڈ ہے ہوار میر شیخ صاحب انچو کہ جان سلامتی والا میر شاہ صاحبہ بعض خوبصورت ہیں گبجہ ڈاکٹر کہ آئیے بنیادی شوگر نادرہ وشتا بلے بلوچستان تو کا یہ معاملات گشتر بھی کہ ہر چیزیں بے نہ کنک مان نہیں آ رہا مطلب بیماریاں مان نہیں آ رہا یا اما ڈاکٹر کرا روام کیا ڈاکٹر اے مرض علاج کنوک نہیں اسپیشل اے معاملہ ہوں اسنے اور دنو وتی علاج وقت کرنا بعضی معاملہ استان تو یہ بابتا اگر چیزیں شربداراں مشکلوں کا سرپدی دے کہ ایکسپرٹ کہ مرچی سائنس میڈیکل سائنس جو دیما شتا بعد مردم متعلقہ ڈاکٹرن کرا بروان یا وتی علاج صحت اولی نمبرہ بداراں بلے بعضی معاملات استان تو اگر سرپدی زانتی حوالات کرنا جی درسنا شیخ صاحب دشتی صاحب تی مہربانی کہ برچین تھی ٹاپک کی یک سکی صحت تے باریاں صحت سکی ایک بیسک رائٹس ہیں تا کہتے کانسٹیٹیوشن ہے تحدہ بیسک رائٹس ہستے گورنمنٹ ذمہ داریاں کیا ہے بیزنتے تو یہ ٹاپک تھی سکی چل رہی نہیں تو کہ انچو گب جا صحت تے بابتا منا یا کسی ایک ڈاکٹر صاحب یا حال دا میں شرین سینئر پروفیسر ہی تو آئی گو کہ ترہ ای گب حیران تو بے کہ میں کہ ڈاکٹرہ نہیں کر رہا ہاسپٹلہ نہیں کر رہا یہ ہاسپٹل چاہتے ہی سرکاری بنتے یا پرائیویٹ او دا ہستے لوگ کا 10% پیشنٹ رہے مطلب ایک سروے ایک سینئر میں ڈاکٹر یا گو رائن تھی پیچھے یک ٹک یک گپی ہستے کہ مجھے سہولت نیس تھی سہولت نبوک دگا گپی رائک دگا گپی آئی گو کہ ہما کے آج شدکرت کنا انتہا یو کا 10% مردوں ڈاکٹر کر رہے ہیں باقی مردوں یا تو ہماتی ابو کے یا تو وتی ہما میڈیسن کرنتے تو سیلف میڈیسن باریا یا کسی میں ایک آرٹیکلی وانتا گا آئی گو کہ ای ایڈز آشی بھی زیادہ خطرناک تیرے مرضے ڈاکٹر صاحب میں زیادہ منہ آئی تا مچھے گوشت کن کہ چہدہ میں راست یا چہدہ شما غلط تو بلے آ ہستے اما نو منہ ہرچونی بیماری بھی تھے نا
माँ शुरू कोशिश करनी कि जी मोती इलाज वात पे कि शर हर कसा सर दर्द देबू पा दर्द देबू अंच कसानु की चीज़ बू पशां के बू आये उस में चीज़ या डॉक्टर या कुछ चलो मैं वरी ने पेन किलर वो अंचे ने के इंटरनेशनल सत्य अभी तरह इजीली अवेलेबल है पहले बाज़ अंचे मेडिसिन या अक्सर अंचे मेडिसिन के आतर डॉक्टर तक के तरह रिकमेंड मां करते बाकी इंटरनेशनल सत्य तरह ना रसीते तो अम्मा हंसते या तो डॉक्टर के रहा नरिया या अंचु तो गप्पा राजा के जी या डॉक्टर मसाइयों के जी हनु दुनिया है वो हमें का तरक्की करता थी यक चीजें वास्ता चेता जितना डॉक्टर और दूसरे एक्सपर्ट तो आए नहीं कर रहा अब मैं पहले मतलब मान दिस्ता माशरे थी एक बदकिस्मती है नु मनी लंको कर ये कॉन्टैक्ट के गिनते लगी अब कॉन्टैक्ट कर मन नुकसानी समझी भले मन रोज चेता आरती 10 सिगरेट का शीन मन आ रहा नुकसान ना समझी मनी मतलब गुस्से का मतलब नुकसान मनी वास्ता नहीं चाहिए कि ऑन द स्पॉट हमा टिक्का के मां बलूचिया गुशन थे हमा टिक्का कि मन नुकसान दंती आर मन नुकसान है समझी कॉन्टैक्ट के चाहिए या मनी चुकी फोन नहीं दरत ना भले मंशी यार कॉन्टैक्ट के लग के पीछे चिक्का फोन दर आएगा ये नुकसान ही भले किसी की नुकसान देखिए चुच्चू नुकसान जिसका है आन ख्याल दर देखिए चीजें कंचु का नगाम मन आप पे चुने वाला गांव मन रोड या सरा हस्ते एक रेडियस एक चीजें गिरेगा वाला गांव कंचु मा गुशंती चावल चोले आ मन नजानी के जी आ सेहत तची हद ख्याल का नगा आ रोड सरा के तो हर कोई टिक्का गिरेगा शर्ट का गटरे आप भी दरकाएगा ये गटरे आप खुश्क बनती गाड़ी वजा या ग्वाती भी अंत शामिल मन आ रहा नुकसान न समझी बल्कि कॉन्टैक्ट की कमी लक्कू कर लगी थी मन आ रहा कनी ने नु बले गप हमेशा के मतलब मुझे अप्रिशिएट को के शरीर टॉपिक के को कि इसी ता अवेयरनेस नीस मां ही पांदा है सही न कि जी मनी वास्ता कुछ चीज चे हद्दा नुकसान है चे हद्दा तक के मन को या बाद अच्छी चीज हस्ती कि मिसाल तौर आप बु नु आप हस्ती के तरह अर्थ साफी आप भी बेरसी थी मतलब के बास टिका मतलब चुच के तरह अर्थ जुकाम है तो ज्यादा से ज्यादा आप फिल्ट्रेशन बीती थी फिल्टर वत जिसमें कंतुरती जिसमें मिचीना जुकाम खत्म कंते दिगत दुनिया ता हन्नु हस्ती के ती एज रेशो से दुरुस्ती से ज्यादा हस्ती जापान है 91% होता एज मतलब तो वत पूछ के 91% सख ज्यादा है हम में मुल्क के सारिया 60% नुम नजनी चिक्का सगी तो नु आय नी मस्तरी वजह छी के आप ज्यादा होती ख्यालदारी दे छी लेकिन आप पे पांदा ज्यादा तवज्जो दे बाज मेहरबानी जी शरफ दरा गप मजलिस दे मर होगा मां चुपे सुतरा नहीं सेहत वाला गप होगा और डॉक्टर अरशद अहमद कोसो मीर शेख बलूच अफसर पर दिएगा के हवाला कि माँ बाज़ चीज़ की मावती इलाज वतम लगते हैं वाला मतलब ख्यालदारी कनक इलाज मुराद नहीं होती ख्यालदारी कनक मतलब आप वाला आप कारमर्स करना साफ चीज़ें खुराक इस्तेमाल करना और एक्सरसाइज करना देखिए बाज़ चीज़ के इंसान वती दस्ता आस्ता इलाज ना भले तो इलाज एक रहबंदम क्या हानि तो एहतियात गुश्त कने हानि हालदारी गुश्त कने इशान से बाज़ें गेशी भी तो कान चुके मौजू सरहार शरबदारन शुगर नादराई के सख्त तालन लोगान शिबाबता और गेशन जो स्पोर्ट्स कने डॉक्टर साहब अंचो के शुगर वाला तो आइए बुनियादी गब्जतम तो एक मर्द में शुगर नादराई वो भी कौन चीज़ें हम देखा कि आई नादराई अच्छे रख के तो कहूँ हिफाजत तो कहूँ मतलब सेहत वाला बाज़े मामला तस्तान चुके मिर शेख तो खासकर शुगर वाला की कैलदारिया चवड़ा को तो कहूँ जी मुझे गप इसी के थोड़ा सेहतमंद जिंदगी है गुजारने जी गप इसी की वजह कुछ है मर्दुम बीमारियां या लज्ज या शर्म महसूस समझा कि शायद माँ ये खराबी चीज है हालांकि बीमार तो हर कसे भी है नहीं कि सिर्फ वहाँ मर्दुम भी है लखा करोड़ा मर्दुम के हस्ते बीमार आ नादुराइया लेकिन मां लज महसूस करना वती गप न जना डॉक्टर न रहा वती संगत न गुशा आ गुशा की तो छे बड़े बीमारी या आ बीमारी न समझ मान डॉक्टर न रहे ये गप पीछे की नू सेहत वास्ता बाज हुकूमत भी कोशिश करना है बाज दीगर अदारा आ भी कोशिश करना सोशल मीडिया चका भी बाज आए हैं तो नू अवेयरनेस कमी बेहतर है नू ये जरूरी है कि तरह कुछ चीज सेहत वास्ता जरूरी आवा खनगी या नान बाज वरगी ने और शरें दुरुस्त नान वरगी है मावा या कुछ बैलेंस डाइट हवा वरगी है एक्सरसाइज करनगी है वजी वजन के हस्ते यहाँ या हद्दादार रही है कि दुरुस्त भी तो ज़ाहिर बाज बीमारी भी शक्कर भी ब्लड प्रेशर भी दिले बीमारी भी साए बीमारी भी तो आप बाज बीमारी के असां थई जिंदे दस्ता दीगर गप्पा हमें कुछ की नादुराई के हस्ते दो गप्पे मजमुआ हैं यक तई जीसा क्या थरा रसा मात पिता दीगर थे इन्वायरमेंट के हवा तो गुजारने
اگر تھی انوائرمنٹ ماحول شر بھی صحت مند بھی تو یک صحت مند انسان جوڑ بھی ہے ہوا کی بیماری تھی تا ممکن ہے کہ بوت کا تھی انوائرمنٹ اگر صحت مند دارے تو ایکسپریس نبی ظاہر نبی تو وطا یک صحت مند زندگی گزارنی ہے شرح خوراک ورہی ہیں ایکسرسائز کرنی ہے وزن یک مقدارہ دا رہی ہیں سگریٹ استا یا دومی کی استا آئیاں بعض پرہیز کرنی اور ڈاکٹر صاحب شوگر والا میں گبجا مطلب شوگر نشانی چی بت کنا کہ یک لتے نشانی کو بولے مرد ہر انسان مطلب ہنستے آئیے کہ وہ کچو کسا زیادہ بھی تو بیماری شمار بھی اگر میں پرکا چے بڑا گیشے تو کریں یک تو اسی کی طرح قدرتی ہر مرد مگوں ہنستے شوگر جی یک تو یہ معلوم طرح کا نہیں ہے کہ میں مات پت یا نزدیکی رشتہ دارہ اس شکر بھی نادرائی استے یا نہیں اگر ہوائیاں استے ہیں تو تئی کرا ہوائیں بیغے زیادہ چانسز طرح وتی بلڈ گلوکوز یا شکر کے استے ہونے تا چیک کرنا نہیں ہے تا رہے ڈاکٹر کرا یا لیبارٹری آ رہے وقت کی منی شکرہ کم از کم سا لیتا یک بھائی شکر چیک کر نو شکر یک مقدار تک تو شکر نارمل ہے آئیش برز بھی پتہ بیماری ہے نادرائی اچھا چیچو کچا بھی اندازہ بغیر خوراک اگر تا رہے 9-10 گھنٹہ تا اچنا واڑتے تا رہے تو صداش باید کم بھی کم بھی تا نان واڑتے آئیں 2 گھنٹہ رندہ یا 6 گھنٹہ 4 گھنٹہ رندہ رہے شکر گندے تو یک سچی لاش باید کم بھی اگر آئیش بڑھ دیں تو ترہ ڈاکٹر روگی ہیں کہ بھائی یہ بڑھ دے منا مچھی کھانا جی بازوان جی شیف درنگ اپ مجلس دی مروانی میں خاص کر جان سلامتی اور شوگر نادرائی اور یہ حوالہ سرپدی جان سلامتی حوالہ کہ ماں بعد علاج بیماری یا نادرائی سرپد میں پر زود کے علاج کرنے بھی تو طرح گیشت تکلیف نہ دا معاشی تکلیف نہ دا یہ واسطہ تو ڈاکٹر رو علاج کرنے تو بعض خرچے بھی وہ نادرائی گیشت تالا ہم نہ بھی بلے ماں بعض چیزیں مان نہیں آ رہی کہ بھی بیماری نہیں پیش نہ کرنے ٹیسٹ کرنا کہ سہولت بعض مردوں گنجائش نہیں بعض معاملات ہستا مطلب بعض گنجائش ہستم نہ کرنا بعضا مفتی اسپتال ہستا ہے ٹیسٹنگ مفت ہم نہ کرنا ویکسینیشن ہے مفت لوگ آئندہ فرس ماں ہم مان نہیں آ رہے ہیں تو آنڈے الزام جنے کی بھی جوانی چیز نہ شانی مقاصد ہستا تو یہ حوالہ باعد ماں بعض چیزوں سرپد وط بے بطرہ داخل مکنا انہیں مطلب اسپتالہ مجبوری میں شروعات بے گریں ہمیں بڑا میر شیخ صاحب انچو گپ بوگن کہ علاج اچھی خیالداری بہترین مطلب ساری خیالداری چونکہ بعضیں تو گپ جا بعضیں چونکہ ڈاکٹر گپ جا کہ نادرائی مان نہیں آ رہا ذہنی نادرائی بھی علاج کرنے کا مان ہے پتہ میں نادرائی چیچو مزن بھی اور تو چیز سرپد ہے کہ ایکسرسائز خاص کر لیب و گوازی یہ سب کی ضروری ہے پیش زمانہ کا مردوں کار کو تھا مرچ کے زمانہ کا ملک موبائل استعمال کا یا اتی گاڑی سواری موٹر سائیکل گاڑی ہمیں چیز زیادہ ہیں کہ پیدل واکنگ اچ نہ کھاں تو یہ حوالہ کہ ایکسرسائز ہے اہمیت تو چوڑ گندے خاص کر لیب غازی یعنی بابت اہم کہاوت اس نے کہ لیب غازی یعنی میدان کے گیش باں مردم زیادہ باں تو اسپتال خالی باں یہ گپ پہ دیمات کا تو لازم آئیے اہمیت ورزش زیادہ ہیں تو یہ حوالہ تو وطم اسپورٹس سگوں دی تعلق اس نے بابت چیز بشے جی سوشی واجہ کہ لیب غازی بو یا ایکسرسائز بو تو یہ وہ ہما چیزیں کہ تو ہرتی ہیں کہ من کھلشی تو ڈاکٹر آشے یا مرض آشے ڈاکٹر آشے نا یا مرض آشے تو دور پہ نماوتی جندے طرح مثال دے کہ ساریا گرمیاں تو گرمیاں صوبے سر ما پادا تو پنچ نیما شو تو ہوتی گالیے تا گھنٹے یا تنکے یک واقعی کو تو نو بلے شاہ کے سردی شروع ہوتا تو نو صوبے سر تو شت نہ کنے پادا تو کنے بلے تو شت کرت نہ کنے پدا کہ تو دفتر رہے تو انچو سہی ہے کہ روش کا سانا دفتر شپات تو کا پدا تخارن تو پدا ڈرنا ہما سردی ہیں ترہ پدا ٹائم نہ رسی تھی تو منا ہنو کہ نوی ٹائم رسگا نہیں ماں فزیکلی وطرہ وقت محسوس کنی کہ من آور ناؤں کہ وقتا ماں واک وغیرہ ایکسرسائز وغیرہ کر تو آیا تو اسپورٹس میں نہ تو پچر شر تو اسپورٹس میں نہ چاہ رہے کہ ہستیں بیماریاں شی دور بنتے یا کہ مرچی انچو کہ میں ٹاپک ہیں شکریہ گشا یا باس ٹکاستے پنچہ مردوں میں شر نام آرے کرتا شومی کہ بلوچی مقصد شومی ہے شوگری نہیں شومی ہے نو پاکستانی ایک مشہوری کرکٹ کھلاڑی ہے وسیم اکرم آفتاں کرکٹ تایا ارہ شوگر تو ویسے من ارد غلط نو ڈاکٹر صاحب عام مرد مرد شیتے یا کہ انچو ڈاکٹر صاحب یا کہ وہ کہ جی تھی فیملی مچین بیک گراؤنڈ پچار نیستین دومی ہر دن کسی گیتی تو 4 سالہ پد گیتی زیادہ تر چانسز ہمیں دو ریزن بوت کرتا یا 6 سالہ پد تر گیتے یا تائی فیملی تا نو میں کہہ رہا کہ وسیم اکرمہ
آ وقتا من کہلچی عمر 30 سال نے آرہ شوگر اگت لگا بلے آئی گو کہ ماں ہوتی اسپورٹ سے وجہ منی سر تنگی مطلب شوگر گے آ رہا ہائی ہستے ڈیبیٹک مچ پیشنٹ یا بلے آئی سرا آئی اثر نہ کو پرچا آئی وقت گوش کے ہمیں وجہ نہ کنتی کہ ماں گو اسپورٹ سے تعلق داری ماں وازی کنی ماں لیب کنی ماں ایکسرسائز کنی شائی وجہ متی شوگر آر کنٹرول کرتا یک گپ پہ دیکھا ڈاکٹر صاحبہ بھی جا تو بھی جا تمہیں ذہنی ہمیں پریشانی یا بیماری ماں ہستے کہ اسی سائیکٹرسٹ کر رہا رہے گا یک اے بھی سمجھا ڈاکٹر صاحبہ بھی چکو کہ بیماری حوالے رہے گا اے بھی سمجھا مطلب ماں مرچی ہر کچھ ہم حالات تا زندگی گوازی نہ گائے تو اسی تا یہ اے بھی نہیں ماں وطی جندے طرف کہ ماں شو تکو سے چار رندن سے زیادہ تر سائیکٹرسٹ کے رہا شو تکو ریزن یک کتی کار ہمیں کا زیادہ ہستے کار زیادہ بوگے وجہ تو ہستے بعض رندانہ زہری صورتی پریشری کہتی چیزیں بھی تھی تو ڈاکٹری کے رہے یا زیادہ شتر تھی علاجہ کا یک گون تو گونچی واقعی ٹوئے بوتا شاہی وجہ تو ہستے چیزتی ذہن سرا کہتے تو بے مثال تو اب میں ہستے 2006 کچیری تے ایک دھماکہ ہی بوتا تو من ہستے دھماکہ ہم من موجود ہے تو بلے اللہ ہستے منی زندگی دیما بر گیا تو من بچے تو بلے آئین تمتی بعض سنگت ساتھی دی کہ آئیں بعض زخمی بوتا بعض عمد شہید بوتا اور آئین کنڈیشن ہنچوشا کہ منی سر ایک ذہنی ایک پریشر یا بلے ماں وطرہ ہر دن ڈاکٹر سے دور بداشتی نو نا تو ماں زیادہ خراب بوتو پامی وہ جو شنتے کہ جی ڈاکٹر کے رہے گا شی ہیچ لجمہ کا اور یک کی ڈاکٹر بو دومی وکیل بو ہر چیز ہستے آئین راستر حال میں دیتے کہ تو ڈاکٹر صحیح معنی ہوتی علاج میں مسئلے حال نہ دیتی علاج کرتنا کا تو پامی وہ جو منداز بندی ہوتی دور سے مردمہ ہمیں کنی کہ جی تو شمارا ہر چونی بیماری ہے بیتے شما درستن سایتے ڈاکٹر کا برو مطلب منا یک دانگی در آتا نو مشی نما ایپ کنی کہ من ادھر دانگا ڈاکٹر چون پیش در ڈاکٹر چی طرح ایپ کنی نہیں ہما کسانی دانگا تو علاج مکنے باندرشتی واسطہ کینسر بھی بوت کرت کن تو پمی وجہ ڈاکٹر کر رہا رہے گا چاہے ہر چونی ڈاکٹری بھی تھی ہیچ لجمہ کا ہیچ چیزتا اے بے گا پہنے یہ وہ اما مطلب تو بلکہ وطی ہر دیں علاج مکنے منی حسابہ ترہ شریعت بھی چیز اجازت تا ندا وطی جسمہ کو ترہ ظلم کنگے ہیچ اجازت نہیں استے بس جوان جی شرف درنگ اپ مجلس دیما روانے نادرائی اور خاص کر شوگر والا صحت تے بابتا عیالداری کنگ علاج کنگ زود ڈاکٹر روا مرضہ نادرائی دیما حرک پیش کنگ وایا صحیح معنی گوشے پر چکے تو ایک بیمار گاڑی تھی خراب بھی تو اگر مستری کرو تھی گاڑی دعائیں معاملہ تموشا مستری ہم علاج انتشار کو تو نہ کنتی تو آئی مراد شن کہ چیزا ایکسپرٹ سرپت بھی کڑا علاج کو تو کن تو گپ پہ جنا ہے دیما کہتے زندگی تو کچھ بھی مسئلے بھی تو مسئلہ اظہار کرنے درشان کرنے تو آئیے لازم راو دری پچ بھی دنیا تو کئی چیزیں علمی ہیں ڈاکٹر صاحب انچو کہ ڈپریشن میں